الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم أجمعين. كتاب الإرشاد إلى صحيح الاعتقاد، كتاب كان eegalle hadha darsii salgaffaa yookaan kurnaffaan itti fakkaata. Mata dureen isaadha علاقة توحيد الإلهية بتوحيد الربوبية والعكس. علاقة توحيد إلهية، توحيد ألوهية كانت توحيد ربوبية والجنين حريرو قبا، hariiroo tawxiidni uluhiyyaa tawxiida rububiyyaatiin qabu ilaaluu taha jechuudha. Akkasuma faallaa kanaa immoo hariiroo tawxiidni rububiyyaa uluhiyyaadhaa wajjiniin qabu ilaaluu tahadha. Jari lamaan tawxiidni kun lamaanuu walirraa alaaqaa qabanii, walitti dhufiinsa qabanii, hariiroo yedduu isaanii jira. Amma alaaqaa kana ilaaluu taha jechuudha. وعلاقة أحد النوعين بالآخر أن توحيد الربوبية مستلزم لتوحيد الإلهية، بمعنى أن الإقرار بتوحيد الربوبية يوجب الإقرار بتوحيد الإلهية والقيام به، فمن عرف أن الله ربه وخالقه ومدبر أموره وجب عليه أن يعبده وحده لا شريك له. على كان تكو نوعي لماني توحيد ألوهية توحيد ربوبياتين على كاكباتشون، أكسم ربوبيان ألوهياتان على كاكباتشو جتشوني حريرون جرقبا وجتشون. أن توحيد الربوبية توحيد ربوبية كانت eega rabbiin hojii isaa keessatti isa qofaa eega jennetti jechuudha. Tawxiida rububiyyaa eega amannetti khaaliqni raaziqni Allahii qofa tahuu eega isa kana amannetti eenyuun waa ta'u rububiyyaa eega amanetti rububiyyaa keessatti eega tawxiida sana qalbii isaatti hidhatetti توحيد كوني مستلزم لتوحيد الإلهية. توحيد ربوبية توحيد إلهية سنة ملزم صفة جج. توحيد ربوبية كانت توحيد ألوهية لزم صفة جره. أكن جتون أكم جنان شيخني حفظه الله نو إفسن، بمعنى لزم صفة جتون كن بمعنى أن الإقرار بتوحيد الربوبية توحيد ربوبية رقاسسون يوجب الإقرار بتوحيد الإلهية توحيد إلهية كان رقاسسو تبتشيش ججولا أجلا. والقيام به توحيد ألوهيات نابتشو للزمسيس. فمن عرف أن الله ربه وخالقه نمني كان بري لا توحيد ربوبياتكم namni bare Allahi rabbi isaa ta'uu khaaliqa isaa ta'uu wamudabbiru umuurihi khaaliqni amrii isaadhaa isatu gara gaggalchaa jira tahuu namni isa kana baree jedhe tawxiida rububiyyaa inni jennu isa kana tawxiida rububiyyaa kana namni bare وجب عليه سرة دركمتها أن يعبده إسا جبرون وحده بالتعالى لا شريك له كان شريكني isaaf hin jirre haala taheen rububiyyaa kana barraan uluhiyyaa kunis isarratti dirqama tahaa jechuun wallazzamsiifata jechuun akka kana. وتوحيد الألوهية متضمن لتوحيد الربوبية عكس كنس أكس توحيد ألوهيات مو توحيد ربوبية نمت أنفتا أكن جتوني، بمعنى أن توحيد الربوبية يدخل ضمن توحيد الألوهية. توحيد الربوبية توحيد ألوهية كيس سينا جج. توحيد الربوبية توحيد ألوهية كيس سينا. ألوهية لما الربوبية متنفتيك بجتوني توحيد الربوبية توحيد ألوهية كيس متنجرة. فمن عبد الله وحده. Namni Rabbi qofa gabbaree jedhe, walam yushrik bihi shay'an, ka Rabbittin sharraksiisin waa tokkollee, فلا بد أن يكون قد اعتقد أنه هو ربه وخالقه. Namni kun qalbii isaatti hidhateera jechuudha. Namni Rabbiin qofa gabbare, ka Rabbitti waa tokkollee hin sharraksiisin, namni kun dirqama qalbii isaatti hidhateera akka inni Rabbii isaa ta'e, Khaaliqa isaa akka inni ta'e. كما قال إبراهيم الخليل عليه الصلاة والسلام، akkuma Nabi إبراهيم jedhe. إذن namni tawxiida uluhiyyaa gaafa qabaatee jedhe, uluhiyyaa qabaannaan rububiyyaanis achuma keessa jirti jechuudha. Akka Ibraahimiin jedhe: قال أفرأيتم ما كنتم تعبدون أنتم وآباؤكم الأقدمون فإنهم عدو لي إلا رب العالمين الذي خلقني فهو يهدين والذي هو يطعمني ويسقين وإذا مرضت فهو يشفين والذي يميتني ثم يحيين. نبي إبراهيم عليه وعلى نبينا أفضل الصلاة والسلام maal jedhe؟ قال أفرأيتم ما كنتم تعبدون، mee naa odeessaa waan gabbaraa turtan kana, waan gabbartanu kana, waan cabbadaa jirtanu kana mee naa odeessaa. أفرأيتم ما كنتم تعبدون أنتم وآباؤكم الأقدمون، isinii fi abboowwan keessa warri duraallee waan gabbaraa turtan kana mee naa odeessaa jedhe ka Nabii Ibraahim عليه وعلى نبينا أفضل الصلاة والسلام. Waan ofii keessaniis gabbaraa turtan, abboowwan keessa warri duraanis, abaabayyuun keessan, akaakayyuun keessan waan gabbaraa turtan kana mee naa odeessaa. فإنهم عدو لي إلا رب العالمين. Jarattiin kun sila waa nama fayyaddii, waa nama miitii, taabotattii isin gabbaraa turtan kun jechuudha duuba. فإنهم عدو لي jedhaniin, jarri anaaf xalaata, xalaata kiyya. Xalaata kiyya jechuun kaa duuba warri duuba gartanii kaa jarattii kana gabbaraa jiru anaaf xalaataadha. Akkasuma immoo yoo ka'ee jara kana abbadee jedhe, jarri kun guyyaa qiyaamaa xalaata taati nama isii abbadeen. Gaafas walirraa qulqullaa'utu argamaa miti, xalaata ta'uutu argama jechu. فإنهم عدو لي إلا رب العالمين. فإنهم عدو لي، jarri anaaf xalaata رب العالمين yoo tahe malee jechu. Asitti ومعنى كونهم عدوا له مع كونهم جمادا أنه إن عبدهم كانوا له عدوا يوم القيامة. قال الفراء: هذا من المقلوب، أي فإني عدو لهم لأن من عاديته عاداك. قال: الذي خلقني فهو يهدين. الذي خلقني، gooftaa duuba gartanii ka na khallaqe رب العالمين sana baana bar. إلا رب العالمين jedhe miti, jarri xalaata kiyyaa إلا رب العالمين، رب العالمين malee, yookaan إلا رب العالمين kun laakiin رب العالمين immoo akkasii miti. Inni anaaf waliyyiidha addunyaattis aakhiraattis, tolan irratti ooluurraa Rabbiin kiyya hin deemne jechu. Illaa ma'anaa laakinii ta'ullee hin tola jechu. إلا رب العالمين الذي خلقني فهو يهدين، gooftaa duuba na qajeelche sanatuyyuu, gooftaa na khallaqe sanatuyyuu isatu na qajeelcha إلى مصالح الدين والدنيا وطريق النجاة، maslahaa diin akkasuma maslahaa addunyaatti karaa najaatti isatu na qajeelcha. إلا رب العالمين الذي خلقني فهو يهدين والذي هو يطعمني ويسقين، gooftaa duuba na nyaachisu akkasuma gooftaa. Na obaasu. Wa maridtu fahuwa yashfiin, yeroon dhukkubsadhee jedhes isumatu na fayyisaa, dhukkuba kanarraa kaasu isaa, ka faayidaa na argamsiisu isaa. Hayyee, walladii yumiitunii thumma yuhyiin, gooftaa na ajjeesu, eegasii immoo kan na jiraachisu, kan na kaasu jechu. Gooftaan gooftaa nama ajjeesu, akkasuma gaafa ka'uun ga'e immoo gooftaa nama kaasu jechu. والذي أطمع أن يغفر لي خطيئتي يوم الدين، gooftaa ani kajeelu jechuudha, inni na araaramuu badii kiyya guyyaa qiyaamaadha. Kulluhaa nicamun, hundi kunuyyuu ka ni'imaadha, ni'imaa Rabbiin namarratti oolee, kan Rabbiin irratti shakkaramuu qabu jechuudha. Kaa duuba egaa sheekni حفظه الله تعالى tawxiidni uluhiyyaa tawxiida rububiyyaa maxxanfatee qaba jechuudhaa fi aayaa kana daliila godhatani jechuudha. Kunoo alladhii khalaqanii fahuwa yahdiin jedhaa jira, والذي هو يطعمني ويسقين، وإذا مرضت فهو يشفين، والذي يميتني ثم يحيين، kun rububiyyaa jechuudha. Kanaafuu uluhiyyaan rububiyyaa of keessaa qabaa. Namni tawxiida uluhiyyaa gaafa qabaate jedha, rububiyyaas qaba jechuudha. والألوهية والربوبية تارة يذكران معا، تك تك ولمان دبتمني، فيفترقان في المعنى، معنى كيسة غرغر بهن جيتشو، ويكون أحدهما قسيما للآخر، tokkoon isaan lamaanii qoodaa kaanii ni ta'a jechuudha. Gaafa wajjin dubbataman, uluhiyyaanii fi rububiyyaan gaafa wajjin dubbatani, ma'anaan jaraadhaa garaagara ni ta'a jechuudha. Wanni akkasii hedduu jira afaan Arabaa keessatti. Yeroo wajjin dubbataman gargar ta'anii, yeroo qoba qobaa dhufan immoo ma'anaan jaraa tokko ta'u. لأن الأصل أن العطف يقتضي المغايرة. Maaliif jennaani, asliitu caxfii kanatuyyuu mughaayaraa murteessaa. Gaafa caxfiin argame jedhe, maaxuufiin maaxuuf alayhiin garaagar tahuu akiika jechu. كما في قوله تعالى: قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس. Jedhi يعني محمد عليه الصلاة والسلام: أعوذ nan tiiffama، برب الناس rabbii namaat، خالق namaat، ملك الناس horataa namaatti jechuudha. Isaanin tiifamaa, خالق namaa, horataa namaa, kun tawxiida rububiyyaati jechuudha. إله الناس jedha kunoo, إله الناس gabbaramaa namaa jechuudha. Gabbaramaa namaa, namni kan isa gabbaru jechuudha. فيكون معنى الرب، أما معنى الرب كن نتهاجر، هو المالك المتصرف في الخلق. ربي yeroo jennu معنى maalii ta'e? معنى horataa, khalqii isaa keessatti immoo garagaggalchaa, معنى kanaa tahaa jira jechuudha. ويكون معنى الإله، معنى الإله immoo ni taha، أنه المعبود بحق، isa dhugaan gabbaramaa tahe jechuu ta'a، المستحق للعبادة وحده، cibaadaa haqa godhataa kan ta'e jechuudha, bichaa saala ta'een. Amma kaa rabbi yeroo jennu asitti wal biratti dubbatame, rabbiiniif ilaahin jechuudha. Rabbiin hadhaa ma'anaa isa nama khallaqaa, isa maalika mutasarrifa jechuu ta'e jechuudha. Ilaahii jechuun immoo isa dhugaan gabbaramaa ta'e jechuudha. Hayyee, hadha wal biratti waan dubbatameef, rabbiinii fi ilaahiin ma'anaan jaraa gargar tahe. ويكون معنى الإله أنه المعبود بحق، المستحق للعبادة وحده. وتارة يذكر أحدهما مفردا، takka takka immoo tokkoon isaan lamaanii dubbatama qobaa bichaa baala ta'een، عن الآخر kaan irraa qobaa dhufee، فيجتمعان في المعنى، keessatti immoo wal gahan jechuudha, ma'anaan jaraa tokko ta'a. ويدخل أحدهما في الآخر، tokkoon isaanii kaan keessanii seena. كما في قول الملكين للميت في القبر: من ربك jedhaniin. Amma malaayikaan lamaan yeroo mayitaa gaafatanu qabrii keessatti, من ربك jedhan. من ربك kanaani. Maaltutti fedhame? Wa macnaahu man ilaahuka, gabbaramaan kee eenyu, wa khaaliquka, khallaqaan kee eenyu jechuutitti fedhame jechuudha. Inni dubbatame man rabbukaadha. Rabbiin hadda maanaadhuma maanaa duuba khaaliqaa, maanaa ilaahii, maanaa lachuu of keessaa qaba jechuudha. Hadda qobaadhuma isaa dhufee maanaa lachuuyyuu isa keessatti walitti qabame. وكما في قوله تعالى: الذين أخرجوا من ديارهم، warra biyya isaaniirraa baafame jedhe، بغير حق، dhugaadhaan maletti, haqaan maletti itti roorrifamaniitumayyi biyyarraa ari'aman، إلا أن يقولوا ربنا الله jechuu malee, rabbiin kan keenya Allahiidha. Asitti gaa إلا أن يقولوا ربنا الله، ربنا الله jechuun kun haaliqni kan keenya Allahiidha, akkasuma gabbaramaan keenya Allahiidha. Kana kaawwani jarri jedhan, haaliqni keenyas abbadamaan keenyas Allahiidha kan jarri jedhan. Hadha rabbiin kun lachuu of keessaa qaba jechuudha. وقوله تعالى: قل أغير الله أبغي ربا، jedhiin sila isa Allahin ta'inin barbaadaan gama macbuudaati, gama rabbiitiin. Rabbiin kun hadha lachuu of keessaa qaba jechuudha, haaliqas macbuudummaas jechuudha. وقوله: إن الذين قالوا ربنا الله، ربنا الله yeroo jedhanu خالقنا ومعبودنا ta'e jechuudha, lachuu qaba jechuudha. Warri jedhanu خالقni kan keenya, abbadamaan kan keenya Allahiidha warri jedhanii، ثم استقاموا، eegantanaa kanarratti kan dhaabbatan. Aayaan itti fufaka amma. فالربوبية في هذه الآيات هي الإلهية jechuudha. معناه isa cibaadaati jechuudha. Maanaa isa cibaadaa jechuun macbuuda, rabbii المعبود بحق sanaan fassarra jechuudha. Ka akkuma duraanuyyuu sheekni kaasanii jedhan، فيجتمعان في المعنى dha, wal keessa seene jechuudha. Tokkichuma kanatuyyuu lachuu qabata. والذي دعت إليه الرسل من النوعين، kan rusuloonni yaamte jechuudha, gosa kana lamaan keessa, rububiyyaa fi uluhiyyaa keessa, kan tawhiidni jarri itti yaamte rusuloonni، هو توحيد الألوهية، tawhiida uluhiyyaatti waamte. Maaliif jennaan، لأن توحيد الربوبية يقر به جمهور الأمم. توحيد الربوبية ni amana jechuudha, ummanni danuun isa kana ni amana. ولم ينكره إلا شواذ، توحيد ربوبية hin mormine warra qobaa bahe malee, warra bichaa bahe malee، من الخليقة، makhluuqa kanarraa warra bichaa baate, warra shaadhii yoo taate malee jechuudha. Jarri suni أنكروه ni mormani في الظاهر فقط، zaahiruma qofatti morman, keessootti osoo hin taane zaahiruma qofatti mormani, keessoo isaaniitti ni amanan. والإقرار به وحده إذن wanni rusuloonni itti waamte jechuudha gaama tawhiida lamaanirra tawhiida uluhiyyaati. Rububiyyaa hoo? Rububiyyaa silaayyuu irra hedduun namaa ni amana. Kanaafuu bakka rububiyyaa keessatti wal falmiin hedduun argamne jechuudha. Bakki wal falmiin argame bakka uluhiyyaati. والإقرار به وحده، ربوبية قفا أمنون مو لا يكفي، hin gahu, gahaa miti yoo uluhiyyaan jiraate malee. فقد أقر به إبليس، إبليس yuusa rububiyyaa kana amaneera. Oo maal jedhe؟ قال رب بما أغويتني jedhe. رب jedhe, kuno yaa khaaliqa kiyya jedhe, sababaati na jallisteefuu an jara kanaaf nin ta'a jedhee kakate rabbitti. Rabbi jedhe kunooga. وأقر به المشركون، مشركون سامنانيرو، الذين بعث فيهم رسول الله صلى الله عليه وسلم، مشركون warri ergamaan rabbii keessatti ergaman. كما دلت على ذلك الآيات البينات، akkuma kanarratti qajeelchite jechuun aayaani fagaltuu taate. كما قال تعالى: ولئن سألتهم من خلقهم ليقولن الله، yoo ati isaan gaafatte eenyu isaan khallaqe, ni jedhan isaan Allahiidha jedhanii. فأنى يؤفكون، akkamitti deebifaman reekaa tawhiida kanarra? فمن أقر بتوحيد الربوبية فقط. Namni tawxiida rububiyyaa qofa amanee jedhe lam yakun muslimanii, muslima ta'uu hin danda'u. Walam yaxrum damuhu walaa maaluhu, dhiigni isaas horiin isaas haraamin ta'u jechuudha, hattaa yuqirra bitawxiidi uluhiyyaa, amma amanutti malee. Falaa yacbudu illa Allah, allahi malee abbaduu hamma dhiisutti malee jechuudha. وبهذا يتبين بطلان ما يزعمه علماء الكلام والصوفية. كان فقال جت باطلمان، باطلة تؤون، أرى تؤون جت، وأن علماء كلام لا فالمنو والصوفية، علماء صوفية يوكاو صوفية لمتي ونجر فالمن وجه صوفيات فالمن، علماء كلامات فالمن ما الفالمن من أن التوحيد المطلوب من العباد، توحيد قبر ترى بربادم يجلن، هو الإقرار بأن الله هو الخالق المدبر. إذا كان أقرروا أجلا توحيد الربوبية أقرروا تيو قبر ترى بربادم يجلن، جري صوفيان سكن جلو، علماء كلاما سكن جلو. ومن أقر بذلك صار عنده مسلما. نوني توحيد ربوبية قرر يجد جربرت مسلمة. ولهذا يعرفون التوحيد في الكتب التي ألفوها في العقائد بما ينطبق على توحيد الربوبية فقط. كنافو جد توحيد عرفني جره توحيد يروبيك سنو كتاب وان كيست أكيدا كيست كتاب كان قبني مدي صوفيوني أقسم علماء كلامه yeroo beeksisan tawxiida maaliin beeksisan? Waan tawxiidni rububiyyaa qofti irratti dubbatamu, waan isa qofa ilaalchisuuniyyi beeksisan jechuudha. حيث يقولون مثلا: التوحيد هو الإقرار بوجود الله جل وأنه الخالق الرازق إلى آخره. ثم يريدون أدلة توحيد الربوبية، إيه أدلة رقافد جج كان توحيد ربوبية. قال الشيخ الإسلام ابن تيمية رحمه الله: فإن عامة المتكلمين، الرهدون يجول متكلموتا، الذين يقررون التوحيد في كتب الكلام والنظر، كتب كلاماتي في نظرا كيستكني توحيد قررنوا، غايتهم جد هم ثاني أن يجعلوا التوحيد ثلاثة أنواع. توحيد كان قصة سدي، توحيد قصة سدي. أما ورى أهل السنة والجماعة برتي ربوبية، ألوهية، أسماء، صفات عملي كان سداني قالوا جرى كان برتو ربوبية ما بكسر اتباس جرين. فيقولون: هو واحد في ذاته جرا لا قسيم له، ذات ساكي سدي توكيتشا كان ستي شارك وينجرو، وواحد في صفاته لا شبيه له، صفات ساكي سدي توكيتشا كان سفكات جرو، وواحد في أفعاله لا شريك له، وجيسا كيسة توكيتشا شريكا كبوجا. وأشهر الأنواع الثلاثة عندهم هو الثالث. الربي كمان قصا جتشورك جربرتي نوعي كان سدن كيسا، وواحد في صفات لا شبيه، وواحد في أفعاله كان، وواحد في أفعاله كان تجربرتي بي كما جتشو، وهو توحيد الأفعال. توحيد أفعال جتون، وهو أن خالق العالم واحد، قوفتنا لما أومي توكيتشا. وهم يحتجون على ذلك بما يذكرونه رقاقلة جتون وأن دبة من دلالة التمانع وغيرها، دليل تمانع جنان جرا آيافا دل الفتن بيتا لو كان فيهما آلهة إلا الله لفسدتا. ويظنون أن هذا هو التوحيد المطلوب، توحيد بربادماته إذا كان جدت ياد جرسله، وأن هذا هو معنى قولنا لا إله إلا الله، كم معنى جدت كنيات جدت ياد معنى لا إله إلا الله فأويت، حتى يجعلوا معنى الألوهية القدرة على الاختراع. حما قلنا تكو جدت معنى ألوهي ما كان اختراع الرتدن دأو تفسرا جدت أشبهني اختراع دندو وأمور دندو، لا خالق إلا الله كان، لا إله إلا الله كان كوا أمور دندو هنجرو الله ملجت تفسرا جت. ومعلوم أن المشركين من العرب بكمال مشركوتهم عرب الراتان الذين بعث إليهم محمد صلى الله عليه وسلم كان الجمال ربي كرساني ترجمني تول. أولا لم يكونوا يخالفونه في هذا، كان كيف ترجمان خالفنه، بل كانوا يقرون بأن الله خالق كل شيء. شكنني أقررا ججو أكربين وهم دخل حتى إنهم كانوا يقرون بالقدر أيضا، قدرا لين يأمنوا، وهم مع هذا مشركون، كانوا ما وجنين جر مشرك ججو. كان شيخ الإسلام محمد بن عبد الوهاب رحمه الله تعالى مسائل جاهلية كيستي أول ما يروي تسينو توحيد الرف، توحيد الرف إفراده سبحانه وتعالى بالإبادة جنة، أول ما توحيد ألوهية كان عرف جج، أول ما بكي يرسو في يكون جردوب متكلمون يكون بكي جري التين على السنة والجماعة التين أدبهني بكا كان بكما توحيدا كانت تيجو توحيد جرب توحيد ربوبية تيجو توحيد بي كمان akkuma warra jaahiliyyaa biratti jechuun bakki awwalli ergamaan rabbii alayhi salaatu wassalaam jaraan haallafee jedhe bakkuma tawxiida uluhiyyaa kana jechuun rububiyyaa jumlaatti jarri namanani uluhiyyaa kana kan jarri naman bakka kanatti ergamaan jara haallafe. Kanaafiyya awwalli mas'alaa ergamaan rabbii alayhi salaatu wassalaam ittiin warra jaahiliyyaa haallafe tawxiida uluhiyyaati jechuu ibsuudhaafiyyi أول ما يرو كشف الشبهات سينو مسائل جارية سنتان كشف الشبهات، كشف الشبهات يرو سينو توحيد ألوهية عرف شيخنا رحمه الله تعالى. أكثر كوري قبري جبركن وري ولي توامتكن أول جر إتي ورسنا خالفه سبحان جر أول إتي سنو بك توحيدا كان توحيدا جرى برتي ربوبية قرروا. وقال شيخ الإسلام، وقال هذا كلام شيخ الإسلام، هذا كلام الشيخ رحمه الله جل وعلا، وهو واضح إفادة في الرد على من اعتقد ديبسو كيستي نما قلبي دايا درت ديبسو كيستي أن التوحيد نما قلبي ساتلت توحيد المطلوبة من الخلق هو الإقرار بتوحيد الربوبية، والرجل قلبي تلت سنرت ديبسو كيستي إفادة. ويؤيد هذا والرقبور يوزغان وردوب صوفي يوزا والرقنارة ديبسو كيستي بريتش إفادة جتش. ويؤيد هذا قوله تعالى جت ربي تجبيس ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت. كنوا ربين كان نتي رسول توتا يرجع توحيد ألوهية كان جت ربين جبرا عبادة طاغوت الرفقات كان يرجع توحيد ألوهياتي أكجرنا مواما ربين يرجع. وقال شيخ الإسلام ابن تيمية أيضا التوحيد الذي جاءت به الرسل إنما يتضمن إثبات الإلهية لله وحده. توحيد رسولونتي نفته كان إنما تنفتو عبادة ربي قفا سبتشيسو بأن يشهد أن لا إله إلا الله وأن قبرمان الله ملين يرجعني رقابه ولا يعبد إلا إياه إذا مليجت رقتني كهن قبرم جرني رقابه توحيد رسولونتي نفني إذا كان سبتشيس جدت إذا كان أفكيستي متنفتي قبا عبادة ربي قفا أكتا أفكيستي متنفتي قبا. إلى أن قال وليس المراد بالتوحيد مجرد توحيد الربوبية، توحيدا كان فدمه توحيد الربوبية قفا متيج، وهو توحيد الربوبية اعتقاد أن الله وحده خلق العالم كما يظن ذلك من يظنه من أهل الكلام والتصوف ربنا كنامتيج. توحيدا كان فدمه مجرد توحيد الربوبية متي، توحيد الربوبية جتون الله قفتو عالم كان خلقه سجرم كما يظن ذلك توحيد كان جري أكا يادو جتون من يظنه نميس ظنن نميس يادو ور كلام الرا ور صوفي ترى. ويظن هؤلاء أنهم إذا أثبتوا ذلك بالدليل يروب ربوبية ثبت سنجرن رجالان فقد أثبتوا غاية التوحيد ثبت سنير يادو جتون غاية توحيدهم كتوحيده. وأنهم إذا شهدوا هذا يروكنا رقابهاني وفنوا فيه يروكنا كيست أمني جناني فقد فنوا في غاية التوحيد غاية توحيدا كيست أمنير جتشورا يادو جتشو ودبين موكسيمت ملي توحيد سكن مشركون قررا يوم إلى أن قال وذلك أن الرجل لو أقر بما يستحقه الرب تعالى من الصفات ونزهه عن كل ما ينزه عنه وأقر بأنه وحده خالق كل شيء لم يكن موحدا بل ولا مؤمنا حتى يشهد أن لا إله إلا الله وحده. هم جلمتك شيخني دبي ثاني كيسة جدت وذلك أن الرجل نمتجت لو أقر وتوكأي رق أقرره وتوكأي أمنه بما يستحقه الرب والرب حق قدرته من الصفات صفة ونرى ونزهه كي رب كل كليس عن كل ما ينزه عن والرب نرى كل كليس فمهند نرى كل كليس وأقر أمنه بأنه وحده خالق كل شيء إذا قفت دوبا قتنك وهند خلق جتشوته كي أمنه لم يكن موحدا ور توحيدا هنجرمه بل ولا مؤمن سنجرم حتى يشهد أن لا إله إلا الله وحده أما رقابه ملي رقان قبر من الله ملي جرجره فيقر بأن الله وحده هو الإله الله كفت رقان قبر ما رجره أما من التمالي المستحق للعبادة ويلتزم حمدوا بقتنيك لزم التمالي بعبادة الله وحده لا شريك له جئت عبادة ربه. والإله هو بمعنى المألوه المعبود الذي يستحق العبادة. إله جتون إله يروجن معنى مألوهات مألوهات المعبود قبر ما كانت يجت الذي يستحق العبادة عبادة كان حقا قدرته. ليس هو الإله بمعنى القادر على الخلق أكجر فسر سنامتيت إله جري قوفتا وأمور تدندأ جلني فسرا دبنا كسيمتيت. فإذا فسر المفسر الإله بمعنى القادر على الاختراع وأمور كان دندأ جليوك إيه نم نفسر يفسر واعتقد أن هذا أخص وصف الإله ثم كانت صفة ربي كيسا خاصة إسنه جتشو قلبي تراده وخلقون وجعل إثبات هذا التوحيد توحيد كان سبتشيسو قده هو الغاية في التوحيد توحيد كيستي هنگ قده جتشو كما يفعله ذلك أكيس كان غاية تاسسو من فعله من متكلمات الصفاتية متكلمات الصفات نمني وان كان دلقو جتشو وهو الذي يقولونه هو أبي الحسن وأتباعه. أبي الحسن في أردفتوتي ساراكا دبتنو لم يعرفوا حقيقة التوحيد جركن حقيقة توحيدا بري ور توحيدا ربوبيات فسركن حقيقة توحيدا بري الذي بعث الله به رسوله صلى الله عليه وسلم كربين دوبا قتني كإرجما سالا إبتين إرجيجر سنة حقيقة توحيد الشاهم بري. فإن مشرك العربي كانوا مقرين بأن الله وحده مشركون عربا جت إتانيرو كان منن جت مال كان منن الله كفتو خالق كل شيء جت كان منن تانير وكانوا مع هذا مشركين كانوا ما وجني مشركتان جت. قال تعالى وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون يا ربين وما يؤمن أكثرهم بالله الرهدون ساني ربي تنمنوا براء إلا وهم مشركون يجو الرهدون ساني ربي تنمنوا يو شرك سيتات أما لجت الألوهية كيسد ربوبيان يمنا نيمي ربوبيان يمنا وما يؤمن أكثرهم يلك ربي الرهدون ساني الله يتنمنا ربوبية كان هنمنا ويجو إلا وهم مشركون في الألوهية ألوهية كيسد ربي تشرك سيشا ملئ ربوبية منادما ألوهية كيسد تشرك سيشا مشركة الله رقافة. قال طائفة من السلف تسألهم من خلق السماوات والأرض فيقولون الله وهم مع هذا يعبدون غيره ويجون إن سمي خلق إن أرضي خلق جت قافات قافت الله لا سنجر كانوا ما وجنيني إن قبروا كان برا قبروا يجون إذن ربوبية آمنوا ما وجنين ألوهية كيست مو ربي تشرك في ساجر جج. وقال تعالى قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون. Jedhi yaa Nabi Muhammadu alayhi salaatu wassalaam, liman al-ardu, dacheen kun kan eenyuuti mee? Waman fiiha, wanni dachee keessa jirullee kan eenyuuti? In kuntum ta'lamuuna, kan beektan yoo taatani mee naa himaa. Ardii eenyu khallaqee? Waan ardii keessa jirus mee eenyu khallaqe naa himaa. Yoo duuba gartanii ka akkas jetteen maal jedhu laata? Deebiin jaraa maal ta'a? Qul liman al-ardu waman fiihaa. Mee dacheen kan eenyuuti? Warri dachee keessa jirus jechuun ka halqiin hundinuuyyuu uumamaan humti dachee keessatti uumamee jiru kun kan eenyuuti jedhi meeme. In kuntum ta'lamuuna, yoo beektan naa deebisa. Sayaquuluuna lillaah, akkana jedhan. Sayaquuluuna, ni jedhani jarri, lillaahi, rabbiif tahaadha jechuun ka rabbiiti, rabbitu khallaqee jedhan. Deebiin isaanii kana taha jechuun hin amanani malee hin morman. Qul, jedhiin ka, afalaa tadhakkaruuna, maaliif hin yaadanne isinii? Maa tadabburan taane? Maa hin gamaggamne? Yoosuu kana gamaggamtanii jettani silaa haqa jala deemtanii. Qul mar isuma samii khallaqu kanatu isuma duuba gartanii ka waa dachee khallaqee warra dacheerra jiru kana isa khallaqu sula ibaadaa haqa godhata ka tadabbura ta'anii kana ni beekani. Tol namni duuba gartanii inni duuba gaafa duraadhaa sar abdii kana khallaqee namas khallaqee waan irra jiru kana khallaqe, gaafa ammoo namni kun dhumee jedhe booddees immoo deebisuu irrattis danda'aa ta'uu sila ni baran jechuudha tadabbura ta'anii. قل جدين من رب السماوات السبع ورب العرش العظيم، ما أين رب سمواني تربني في رب عرشي قده حيه قافي ديها تفمس. سيقولون لله، أمسي بري الله رجلنيتي ديبي ديبي سنجج. قل أفلا تتقون، سربين صدات تنوريكا، maaliif Allahi dhiistanii kan biraa gabbartanii? Maa rabbitti sharraktanii? وفيه تنبيه على أن اتقاء عذاب الله لا يحصل إلا بترك عبادة الأوثان يجو. ربي صداتون عذاب ربي رائقتون يو شركي لي ملي نرقم يجو يو كر ربي تلي ملي. قل من بيده ملكوت كل شيء، مي جدين mee harka eenyutti jira mootummaa waa hundaa? Malakuuta jechuun mulkii jechuun taa'iin hin dabalamte jechuudha, mubaalagaadhaaf jedhanii jabaruutii akkuma jedhamu. Malakuutu kulli shay'in wa huwa yujiiru walaa yujaaru calayhi, wa huwa Allaahiin yujiiru, nagaa nama godha, nagaa nama godha eegaa. ولا يجار عليه، الله رتم نغان قدام. نمني tokko عذاب ربي irraa namni danda'e nama deebisu hin jiru, nama rabbi irkaa namni nama baasu hin jiru. In kuntum ta'lamuuna, yoo ka beeytan taatani aboo jalaa uwwaadhaa, jalaa uwwaadhaa rabbii kana jala. Sayaquuluuna lillaah, akkana jedhan egaa ammas Allahiidha jedhan. Qul jedhin, فأنا تسحرون، أكمتي سني حقا كان الرادي بفمسني؟ أكمتي حقني باطلة سني تفكات سيري جتنكو وتخيلا مدي وانا ما تفكي فمورا. حقني أكمتي باطلة سني تفكات ونسرين أكمتي بدا سني تفكات حقا را أكمتي دي بتنسن جديني جيكا. ربي سبحانه وتعالى سورة مؤمن توتا سورة المؤمنين كيف كان دبت. وقال تعالى: ولئن سألتهم من خلق السماوات والأرض وسخر الشمس والقمر ليقولون الله. يواتي سانقافة أن سمواني في أرضي خلق أدو في جاء أن يلاف في جنة نكستي جراتها جرسي يواتي جت ليقولون الله، الله لجلن يجر. فليس كل من أقر أن الله تعالى رب كل شيء وخالقه يكون عابدا له دون ما سواه جل. شيخني حفظه الله تعالى توحيد ربوبية سريت معلومات سادانو إفساجرني أكا مشركونس كان أقررا أتي كان إمو. فليس كل من أقر الأرن، نمني أمن هندي دوبة. Rabbiin waa hundaa khaaliqni waa hundaa Allaahidha jedhee namni amane hundi Rabbiin gabbaraa hin ta'u jechuudha. Hundisaa daa'iyan lahu duuna maasiya utuma Rabbiin khaaliqa waa hundaatu utuma jedhu jalaan immoo waa biraa waan matare. Warri tawhiida rububiyyaa amane hundi Rabbiin abbadaadhaa hin jennu jechuudha. Raajiyan lahu khaayifan minhu yuwaalii fiihi wa yucaadii fiihi wa yuxiicu rusulahu akkanan jennuun. Namni tawhiida rububiyyaa amane hundi duuba uluhiyyaa keessatti amaneera hin jennuuniin. وعامة المشركين أقروا بأن الله خالق كل شيء. الرهد مشركوتا أمنني رويت أكا الله خالق كل شيء. وأثبتوا الشفعاء كما وجنيني شفعاء تبتشيسني الذين يشركونهم به كربي تشرك سيسني جلا وجعلوا له أندادا ربي هريا قولني ربي شريكا قولني جلت. ور مشركوني والنجر قولني دوبا شفعاء قولني ربوبيات معامنا ويجتر ربي تنوها سنو جلا. كنافو نمني ربوبية أمنه هندي ربين أبدير هنجنوني. إلى أن قال رحمه الله ولهذا كان من أتباع هؤلاء جلا. إن يرى نقلا رقا شيخني ابن تيمية نقلا جرويتنا. ولهذا كان من أتباع هؤلاء من يسجد للشمس والقمر. قرصوت جرى كان الرأي جيت نمني أدودا سجود جاء والكواكب والجيدا ويدعوها كنسي وامة كما يدعو الله تعالى كما ربي وامة ويصوم لها كنسي لا صوم وينسك لها كنسي لا دوبة عبادة قل سيدا قال ويتقرب إليها كنسي اتديات. ثم يقول إن هذا ليس بشرك لكيكم شركي مدي وإنما الشرك إذا اعتقدت أنها هي المدبرة لي ishiitu amrii kiyya garagalchaa jirti yoo jettee qalbiitti irratti rabbiitu shaarraksiifta malee duuba inni kun shirkii miti jedha. فإذا جعلتها سببا واسطة لم أكن مشركا. فإذا جعلتها سببا واسطة فإذا جعلتها سببا يرون سببا قد يجري وواسطة واسطات يدوكي يا يدو ربي يرون قد يجري جرتي كان جرتين كن ربي برتي درجة قبدي أنا مو ربديتي وفي كوتي تجاهون دندو جرا كان تقوى قد ديدن مسلالي قد ديدنين جرا كان الاتجاه غافا كان غوزي لم أكن مشركني سنجر وجر جري مشركان تأوجر. ومن المعلوم بالاضطرار من دين الإسلام أن هذا شرك إن يكون مويسا بكما رجلت beekumsa keessatti immoo duuba isa ixxiraaraan beekamaa ta'e akkuma samiin gubbaa keenya ta'uu ardiin kunoo ganjallee keenya ta'uu jala keenya ta'uu akkuma beeknutti jechuudha. Diin al-Islaam keessatti kun beekamaadha shirkii akka inni ta'e jechuudha. Waasixaa godhachuun shirkii akka inni ta'e jedhe beekamaadha kun. Intaha kalaamuhu rahimahullah dar'u ta'aarudi al-aqli wan-naqli keessatti sheekni dubbate jechuudha qaamnu ta'e miyaan qultu jedhan. قلت وهذا ما يقوله عباد القبور اليوم والركبر قبروا شهرأكم كان جل أجر يتقربون إليها قبرتيات بأنواع العبادة قص عبادات ويقولون هذا ليس بشرك جل كانوا ما وجن مالف لأننا لا نعتقد فيها أنها تخلق وتدبر لخلقتي أمري لما قرقلت تججون تقلبي كنتوهيان وإنما جعلناها وسائط قرن جلتيغان نتوسل بأصحابها أصحاب سيتين توسلتاني أكنا جلن جتشور وري أما قبري قبران كن جتشور وري قبري أما قبرا جلن كن وري قبري أبدا جلن كن ثم مسلمتان جتشور مكان ثاني ومو مشركون دراني حجة تارن سنة حجة تارني بوتو بوتوتي هنما هو جلن يدشي محمد بن عبد الوهاب رحمه الله تعالى مشركا زمن كينياتو شركين ثاني إرى جبادا شركي مشركوتا دراني إرى أجل مالي جنان وري دراني يرو قناني قبنو ربي تشرك فيساني يرو چنكين موني ديساني وري زمن كينيا مو دائما شركين يرو رمهند جربراتي يرو قناني قبنو يرو قناني قبنو akkasuma lammaffaa immoo jechuudha warri mushrikoonni gaafa duraadha ambiyoota waliyyoota warra gaggaarii kan abbadanii yookaan immoo muka dhakaa warra maasiyaan qabne kana abbadanii warri zamana kana ammoo jechuudha warra mushaawizoota warra duuriyyoota warra. Qaanii hin qabne jechuudha. Warra akkasii kana gabbaraa jiru jedhanii yeroo muqaaranaa godhanu keessatti inumaafuu kan yeroo keenyaa kun irra jabaadha waan jedhanu dubbatanii. Rabbiin nama haqaa argee hordofu rabbi nu haa taasisu. Asuma irratti dhaabna. Wallaahu ta'ala a'lam wa sallallahu wa sallam ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallam.